جات ملازم فرمائے اب آپ کے سامنے فخر قصور زاکر اہل بیت جناب زوار ملک نسیم ابا سوان او خطا فرماسر انا تو فورن بعد جناب زاکر منور نسار جنوی او خطا فرماسر اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير سید زادے دی میرا مالک
دلی حاجات پوریاں فرما آمین ایک بہت بڑی دعا ہر مجلس وچ منگدا رہنا میرا مالک ہر مومن ہوں وہ نگری دکھا جتھے بھرا اس دا رہ گئے اور بھین ستر قدم تے کھڑ کے ضربا گڑ دی رہے گئے میرا مالک حجو زیارات نصیب فرما مشکل جے دورے چ ہر قید عزت محفوظ فرما نماز پڑھن دی توفیق عطا فرما ساڑیاں لکھاں دعاواں چوں ایکو دعا ساڈے حقیقی وارث قائم آل محمد بارہویں سرکار دا ظہور فرما میرا مالک سن ساریاں نوں اس قابل بنا جی اساں بارہویں سرکار دی زیارت کر سکوں مل کے بابا دے بلند سلام نعرہ تکبیر کافی حضرات ذکر پاک کی تشریف فرماؤ بلند آواز نال خالق دا ناں چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بلند صلوات یا رحمان و یا رحیم یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک یا مفرج الهم فرج همنا وغمنا يا ایک اور روپائی پڑی
طاقت سامنے آئے کہانی لوٹاتی ہے حقیقت سامنے آئے کہانی لوٹاتی ہے اگر جذب حسینی ہو روانی لوٹاتی ادا يا رسول الله
پاک فرمائندے نوں میں جاندا ہوں اتھائیں بے ون تبلیغ اسلام جاری ہے مجلس تھیسی ختم جو کچھ منگ سے میں نبی عطا کر چھوڑے بولو یار میرے جو کچھ منگ سے میں نبی عطا جویں مجھ وچ بہ گئی اور اُدھے نال ایک بندہ بیٹھا ہے وہ یمنی نوں کوہنی ماری کہ یمنی جے نبی دے گھر اپنے منجا کوئی نہیں ہوتا تو کیا ڈیوڑ ہے اتھائیں کھڑو کے منگ اسے دیکھوں تو منگدا کیا ہے حسنین دا نانا تے کو ڈیندا کیا یمنی کھڑو کہ یا رسول اللہ جیڑا اللہ دے نبی نال ضد کرے نا وہ تو حرامی ہوتا اچھا جیڑے بندے کونی ماری ہے یہ تا تعارف کرواں میں کون ہے وہ بندہ ہے جے 300 دی ناچی لے کے تے نبی نو 900 دی بیچی ہے گونا فکم آیا ایک سلوات پڑھو بابا سے بولے یا رسول اللہ پوریاں مہار یمنی ذمہ دار بیٹھے ہو میں اتھائیں
اندازہ لاوانا کہ تسا کتنا ذکر پاک چو یا تھوڑا بے پاسے ذہن ہے ایویں مہار پکڑ کے یمنی ٹر گیا تے ٹردا آندا ہے تے گڑدا آندا ہے 1 2 3 4 5 جلے 50 تے پہنچا ہے نا ہن یمنی سوچ وچ پے گیا مانگ کر لائے انہاں نوں پٹھے ہی تپاون کیا بات ہے کیا دیو کیا واہ واہ کیا يا رسول الله مهرباني فرماو اتھائی ڈک چھوڑو میری امانت رہ گئی زندگی رہی تے کدی مت گھن رہی سا نبی پاک پہ فرماندن یمنی گھبرا نہیں تیرا آج ہی ادھار ہے کل ہی ادھار ہے محشر دے نیم ادھار میں ہوما نہ ہوما میرے تو بعد میرا جاؤ نشیر ہو سے جیڑی اٹھان دی ڈکی ہوئی امانت تیرے حوالے کرے سکھ سلوات پڑھو بابا سے بولو اللہم صلی سدا تو مومنین یمن لگا دیا بڑا خوشحال ہو گیا بڑی عزت بات گئی بھئی مدینہ علیہ سیدہ اس نے ترس کیتا کچھ عرصے تو بعد کوئی پیسے کی ضرورت بڑی محسوس کی تس بیوی نو آدھا ہے میں نوا لباس چاہ دے میں غسل کر کے بہنا مدینے محمد عربی تو لبنی ہے اپنی امانت کو جاگ دے بیٹھے نوا لباس پا کے مدینے آ گئے مسجد نبوی دے دروازے گئے تھئی توجہ کری لطف دا جملہ ہے سامنے ممبر تے دیکھے تے ممبر تے بندہ ہوا بیٹھا ہی جائیں 300 دی ڈاچی لائے کے نبی نو 900 دی بیٹھے سلام سلام تو تو ہوئی نہیں جڑا نبی کو نو 50 اٹھ لائے گیا ہمیں تے 50 امانت اور ڈاکے آویں ہاں میں ہوئی یمنی ہوں میں پاک رسول کو لو اپنی امانت لونا ہے کہ نبی پاک تو دنیا تو پردہ بٹا گئے یمنی آکھیا تے نبی پاک فرمایا ہی میں نہ ہوں ہاں میرے تو بعد میرا جانشین ہو سی بادشاہ نے نا امام جی جیب وچ ہتھ پایا توجہ کرنا اتھائی لطف ہے ایویں جیب وچ ہتھ پایا یمنی اگے ودھ کے ایویں بادشاہ دے ہتھ تے ہتھ رکھیا اسے کہیا سائیں میری امانت جیب وچ نہیں بہار ہے جیب بہار پاک رسول دی دستار دا وارث
سر سجدے چ تے پڑھ دے پے سبحان رب الاعلا نانا اکبر دا سی
سینا ڈیساں نانا کربلاواں دے ٹبیاں چ میری بھین دی نسل مک ہوئی سی نانا اونو محمد ڈیساں نانا عباس دے بازو ڈیساں نانا ماں دی جھولی چچا کے پتر علی اصغر ڈیساں نانا اپنا سار سجدے ڈیساں بھین اوسی میری ستر قدم تے دھی ستارویں قدم تے قاتل دے اگوں ہاتھ بند گیا دے رہے نہ مار دھیاں دے سامنے پیو نانا اپنا سب سجدے ڈیساں دیکھنا میرے غربت بھرا جملہ سید بیٹھو گے جملے تے مینوں معافی کرنے دیا ہے اوکھا جملہ نانا نانا اکبر ڈیساں قاسم ڈیساں اونا محمد ڈیساں نانا اگر والی تیرے دین نو خطرہ ہویا نانا وقت میری بھین دی چادر ہاتھ ہے صدقے بندیاں نانے دا سلام کرن تو بعد سادات و ممین دے چھوٹے پتراں تے ملن سائیں اوکھی بن ونجے نا وقت ماما یاد آدیاں اجے امام کئی قدم ماں دی قبر تو دورن کہ محمد دی دھی دی قبر ہراوے حسن بیراد قبر تجن بین حکر مار جادن او میرا امیر پیرا آدھا ناریا مینو تیر مارو میرے مائے پیرا نو تیر نمارو حسن دی قبر ہداوے کھا گئی آوازیو میرا غریب پیرا نانے دے شہر جانے تینا کفن گلا